اي ابا ڀورا، تو ايڏو پريسان ڇو آهين؟ ڪجاڙو ٿيو؟ اي اما، مجيري جي ماڙهوء مون سين جهيڙو ڪيو آهي. اي مٺيء سي، موهي ڪجاڙي لاء جهيڙو ڪيو؟ پيٽ ڀريو آهي ڪا؟ اي پاڙ واري ٻڏي، مجيري چوي ٿو منهنجي آهي. موهي جي سر کي ٽانڊو لڳي. اي اما، آئون وڃان ٿو راڻي خان وٽ. پنهنجو پاسو ضرور کڻندو. اي ابا، آئون ته چوانء ٿي ته موهي کي ڌوڙ وجهه. اي اما، ڪجاڙو ٿي چوين، ائين ٻنيء کان هٿ کڻي ڇڏيون؟ او پٽ، او موهو زوراور ماڻهو آهي. پان غريب، ان سان ڪٿ پڄي سگهنداسين؟ اي اما، پان ان جي ڳوٺ ۾ ڪيني ويٺا آهيون، جو ان ڪنا ڊڄون. آئون راڻي خان کي وڃي تو دانهن ڏيان. او ابا، راڻو خان ارڏو ماڻهو آهي. ابا، ٻن ڄڻن کي وڙهائڻ چڱي ڳالهه ڪينهي. اما، هو اسان جي ٻني ٿو ڦٻائي. ان کي اسان ائين ڇڏي ته ڪين ڏينداسين نه. ابا، مون کي خبر آهي، خبر آهي ته راڻو خان ان سين وڙهندو. دير ڪين ڪندو. ائين جي ماڻهو ڪو مري پيو ته پنهنجو ڪڄاڙو ٿيندو. اما، جيڪي ٿيو ان کي ڏسبو. آئون وڃان ٿو. پٽ، پٽ ڀورا، ڀورا جهيڙو نه ڪج، نه ڪج جهيڙو. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.